اے سئیں ٻہوں ہی زیادہ دکھی مریض ہن۔ اساں ایں کنے پچھسوں انہیں کوں کیا تھیا ہئی، مطلب چھوٹے لا انہیں کوں کیڑھی بیماری تھئی ہئی، او انہیں کنے مکمل انٹرویو گھنسوں۔ السلام علیکم ویور، میں تہاݙے کنے امید کرینداں تساں سارے خیریت نال تے عافیت نال اللہ دی حفظ و امان دے وچ ہوسو، جتھاں وی ہوسو تے خوش خرم ہوسو۔ اے ساݙیاں دعاواں تہاݙے نال ہن۔ اڄ دی ویڈیو ٻہوں ہی زیادہ دکھی ہے۔ بھرا the interview گھندے پئے سے، ایں بیچارے کوں کیا تھیا ہئی، کیا تکلیف تھئی ہئی، جیڑھے شودے معذور ہن، ویل چیئر تے چڑھے ودن، مطلب اپݨی مدد آپ دے تحت بیچارے پیدل ٹر تاں نہیں سڳدے۔ بس اللہ تعالیٰ ساکوں وی اینجھی محتاجگی کنے بچائی رکھے۔ تے اساں ہݨ پچھسوں اینکوں، ایں بیچارے کوں کیا تھیا ہئی۔ اساں ہݨ ایں بھرا کنے پچھدے پئے سے، بیچارے انہیں دی اے حالت کیویں تھئی ہے؟ بھائی جان، تہاکوں کیا تھیا ہئی؟ پولیو۔ انہیں کوں پولیو تھیا ہئی۔ جیڑھے لوگ آہدن کہ زہر ہے، جیڑھے لوگ اپݨے ٻالیں کوں قطرے نہیں پلویندے، انہیں کنے ایہا اپیل ہے کہ او اپݨے ٻالیں کوں قطرے پلواون، ورنہ انہیں دی حالت ایویں ہی تھی ویسی جیویں اے بیچارہ معذور ہے، پریشان ہے۔ اللہ تعالیٰ سارے کوں، پوری امت مسلمہ کوں معذوری کنے، پریشانی کنے بچائی رکھے۔ اللہ تعالیٰ کہیں دا وی محتاج نہ کرے۔ ایں بھرا شودے کوں پولیو تھیا ہئی، کیونکہ جیڑھے پہلے زمانے دے لوگ ہن، او ایں چیز کنے اویئرنیس نہ رکھدے کہ کجھ وی کائنی ہوندی، بیماریاں ایویں ہوندین، اے ٹیمیں کوں مطلب سپورٹ نہیں کریندے۔ پولیو دے قطرے اڄ دے لوگ، ہݨ تاں ماشاءاللہ کافی زیادہ شعور آ ڳئے، لیکن پہلے زمانے والے لوگ، جیڑھے مطلب کجھ لوگ ہݨ پولیو والی ٹیم کوں سپورٹ کریندن تے اکثر نہیں کریندے۔ ٻہوں ہی زیادہ پریشانی دا باعث ہے۔ تہاݙے کنے خدارا تساں مہربانی کر کے پولیو والی ٹیم کوں سپورٹ کیتا کرو، ورنہ تہاݙے ٻال وی معذور تھی سڳدن۔ جیویں اے بیچارہ معذور ہے، اے کھیݙݨ کݙݨ کنے وی معذور ہے۔ ایندا دل وی کریندے کہ میں وی کھیݙاں کݙاں ہا، میں ٹھیک ہوواں ہا تے میں وی انجوائے آلی زندگی گزاراں ہا، میں کہیں دا محتاج نہ تھیواں ہا۔ بیچارے الاوݨ کنے وی معذور ہن، اٹھݨ ٻہوݨ کنے وی معذور ہن، چلݨ پھرݨ کنے وی معذور ہن۔ اے بیچارے ٻہوں ہی زیادہ پریشان ہن، کیونکہ انہیں دے والدین نے انہیں کوں پولیو دے اوں والے قطرے نن پلوائے، ویکسیناں نن لوایاں۔ ہݨ تاں ہر سہولیات ہے، تساں اپݨے ٻالیں ٻچیں کوں ضرور پولیو دے قطرے وی پلوائے تے ویکسیناں وی لوائے۔ اے سئیں، اے ساری ڈیٹیل، سارا انٹرویو اے محمد اکرم بھائی دا تھیندا پئے۔ تساں ویڈیو دے وچ سارے منظر ݙیہدے پئے وے۔ ٻہوں ہی اے پریشانی دا عالم ہے انہیں کیتے۔ اللہ تعالیٰ ساکوں وی پولیو دے قطرے پلاوݨ دی، اپݨے ٻچیں کوں، ملک پاکستان دے جتنا جتنا ٻچے ہن، انہیں کوں، تمام والدین کوں ایہا اپیل کرینداں کہ وہ اپݨے ٻالیں کوں پولیو دے قطرے ضرور پلاون، تاکہ او معذوری دا، کہیں محتاجی دا شکار نہ تھی ونڄن۔ انہیں دے سئیں والد صاحب ہک اچھے ٹیلر ہن، لوگیں دے کپڑے سیندن۔ کتھاں ویندے پئے وے؟ اے سئیں شہر ویندے پئے ہن، جیڑھے شودے ویل چیئر تے ویندے پئے ہن۔ تساں سارے منظر ویڈیو دے وچ اے ݙیہدے پئے وے۔ اے صرف تھوڑی ہک نااہلی، والدین دی تھوڑی ہک نااہلی دی وجہ نال ݙیکھو ایں بیچارے دا اے حال تھی ڳئے، ایکوں پولیو تھی ڳئے، اے نہ صحیح الا سڳدے، نہ اٹھی سڳدے، نہ ٻہہ سڳدے، کافی سارے مسائل ہن۔ ایں مسائل کوں حل کرݨ دی خاطر تمام والدین کوں ایہا پیغام ݙیوݨا چاہنداں کہ او اپݨے ٻالیں کوں ویکسین دے قطرے، جیڑھیاں ٹیماں در در تے آندین، انہیں نال ہک تاں انہیں دی فیور کیتی کرو، انہیں دی سپورٹ کیتی کرو اور ٻالیں کوں قطرے وی ضرور پلائے کرو۔ اے ݙسیندن کہ ساکوں مطلب اے جیڑھا پولیو ہے نا، اے بچپن کنے، مطلب 5-6 سال دی عمر دے وچ ہاسے تے اے ساکوں تھیا ہئی۔ اوں ویلے ساݙے والدین لاشعوری دی وجہ نال ساکوں قطرے نن پلوا سڳے۔ تے خدارا اے وی ٻچہ جیڑھا معذور ٻچہ ہے، محتاج ٻچہ ہے، اے وی تہاکوں ایہو پیغام ݙیوݨا چاہندے، تساں اپݨے ٻالیں کوں ضرور اور ضرور اے اپݨے اتے فرض سمجھ کے تساں اپݨے ٻالیں the care we کیتی کرو، the care we کیتی کرو۔ ٻالیں دی ضرور کیئر we کیتی کرو تے اپݨے ٻچیں کوں، اپݨے ٻالیں کوں پولیو دے ویکسین، مطلب قطرے وی پلائے کرو۔ جیڑھی وی مطلب حکومت پاکستان عوام دی فلاح بہبود کیتے کوئی ویکسین کڈھے، ٹائیفائڈ ہووے، ملیریا ہووے، جو وی ہووے، تساں اپݨے ٻالیں کوں ویکسین لوائی کرو۔ اس توں علاوہ جیڑھے لوگ کرونا ویکسین نہیں لویندے، اساں تہاکوں ایہو پیغام ݙیوݨا چاہندے سے، برائے مہربانی کر کے کرونا ویکسین وی لواؤ۔ اے تہاݙے فائدے کیتے بݨیندی ہے۔ حکومت پاکستان کہیں دے گھٹارے کیتے کجھ نہیں بݨیندی، بلکہ انسان دی فلاح بہبود دی خاطر ہی بݨیندی ہے۔ ہݨ ساکوں ݙیو اجازت۔ یقیناً اے جیڑھی انفارمیٹو ویڈیو، معلومات آلی ویڈیو تہاکوں اچھی لڳی ہوسی۔ اگر اچھی لڳی ہے تاں ساݙے چینل کوں سبسکرائب کریسو، لائک کریسو، شیئر کریسو اور کمنٹ سیکشن دے وچ اپݨی محبتیں دا اظہار وی ضرور فرمیسو۔ اور پاکستان زندہ باد، والسلام۔ اپݨے ٻالیں کوں پولیو ویکسین دے ٹیکے وی ضرور لویسو، قطرے وی ضرور پلویسو۔